بلوچستان ہائی کورٹ ءَ موبائل انٹرنیٹ سروس ءِ بندش ءِ ہلاف ءَ دائر آئینی درخواست پہ گوشدارگ ءَ منظور۔ آمید گس ءَ معاملہ ءِ سرا محکمہ داخلہ، پی ٹی اے حکام 15 اگست ءَ طلب کتگ۔ چینی سفیر جیانگ ژائی ڈونگ ءَ گوشتگ کہ سی پیک ءِ تعمیر ءَ سوبمندی ءِ کساس 90 درسد اِنت۔ سی پیک منصوبہانی سوبمندی سک باز ارزشت داریت۔ امیت اِنت کہ وہد ءِ ہمراہی ءَ سی پیک ءِ سیکورٹی ءِ جیڑہ ہم گیش ءُ گیوار بیت۔ ہندوستانی ریاست راجستھان ءَ یاتریانی گاڑی دگ ءِ کش ءَ اوشتاتگیں گاڑی ءَ گوں مان اتکگ۔ ویل ءَ 11 مردم مرگ ءِ دپار، بازینے ٹپی، بیران بوتگیں مردمانی تہا زاگ ءُ زالبول ہوار۔ اللہ ءِ نامداریں ولی عظیم صوفی بزرگ حضرت داتا علی ہجویری رحمت اللہ علیہ 982می عرس ءِ سئے روچی مراگش لاہور ءَ بندات۔ اے درگت ءَ سیکورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ۔